السلام عليڪم ورحمة الله وبرڪاته بسم الله الرحمن الرحيم ۽ توهان تي ڪو به گناهه نه آهي جيڪڏهن عورت کي هٿ لڳائڻ يا حق مهر مقرر ڪرڻ کان اڳ ۾ کين طلاق ڏيو پر اهڙي صورت ۾ کين ڪجهه نه ڪجهه ضرور ڏيو ڇاڪاڻ ته عورت ويچاري جي عزت ۽ شهرت کي نقصان ۽ نفسياتي لوڏو ۽ صدمو ته بهرحال اچي ٿو ۽ اهو هر ڪنهن جي وسعت آهر آهي. امير کي سندس حيثيت مطابق ۽ غريب کي سندس حيثيت مطابق اهو فائدو ڏيڻ دستور موجب آهي ۽ اهو چڱائي ڪندڙ ۽ ڀلارن تي حق آهي ۽ جيڪڏهن توهان هٿ لڳائڻ يعني هم بستري کان اڳ طلاق ڏيو جيڪڏهن ته انهن جو حق مهر مقرر ڪري چڪا آهيو ته حق مهر جو اڌ انهن عورتن کي ادا ڪريو سواء ان جي جيڪڏهن اهي عورتون پنهنجي خوشي سان معاف ڪن يا مرد پاڻ جنهن جي هٿ ۾ نڪاح جي ڳنڍ آهي اهو ڇڏي ڏئي يعني سڄو مهر ادا ڪري ۽ جيڪڏهن توهان مرد درگذر ڪريو يعني پورو حق مهر ڏئي ڇڏيو ته توهان جو اهو عمل پرهيزگاري کي ويجهو آهي ۽ ياد رکو ته پاڻ ۾ هڪ ٻئي تي احسان ڪرڻ نه وساريو بيشڪ جيڪي ڪجهه اوهين ڪريو ٿا سو سڀ الله کان مخفي ۽ ڳجهو نه آهي ۽ هو سڀ ڪجهه ڏسي رهيو آهي. پنهنجين نمازن جي حفاظت ڪريو ۽ خاص طرح سان وچين نماز. جي حفاظت ڪريو ۽ پنهنجي رب جي حضور ۾ آداب، عاجزي. نماڻائي ۽ اطمينان سان فرمانبردار ٿي بيهو. پر جيڪڏهن ڊپ ۽ دشمن جو خوف هجي ته. پيادا يا سوار ڪهڙي به حالت ۾ هجو. ته نماز ادا ڪريو پوء جڏهن. امن واري حالت ۾ اچو ته الله کي ياد ڪريو ۽ نماز ان طرح قائم ڪريو جيئن. اوهان کي سيکاري اٿس. جيڪا توهان اڳ ۾ نه ڄاڻيندا هئا. ۽ اوهان مان جيڪي وفات ڪن. ۽ پويان زالون بيوه ڇڏين ته. پنهنجين زالن لاء هڪ سال جي کاڌي خوراڪ جي وصيت ڪن. ۽ کين گهرن مان پڻ نه ڪڍيو وڃي. پوء جيڪڏهن اهي عورتون خود بخود جائز ۽ معروف طريقي سان گهرن مان نڪري وڃن. يعني عدت کان پوء يا سال پوري ٿيڻ کان اڳ ۾، يا پنهنجي ذات لاء ڪجهه ڪن، يعني نڪاح وغيره، ته توهان تي ڪو به ڏوهه نه آهي، بيشڪ الله زبردست غالب ۽ ڪمال حڪمت وارو آهي. ۽ جن عورتن کي طلاق ڏني وئي آهي، انهن کي مناسب نموني سان ڪجهه نه ڪجهه ڏئي رخصت ڪريو، ۽ هي حق پرهيزگارن تي لازم ڪيو ويو آهي. اهڙي طرح الله تعاليٰ توهان کي پنهنجي حڪم صاف صاف بيان ڪري ٻڌائي ٿو، ته من اوهان سمجهو ۽ عقل کان ڪم وٺو.